یم دون کین سای آس تم دو تھئی پروردگار پن سای اس تلکن مگر اکلٹ تراو تو خوف خدا اس ملوش اکلٹ کرتن پنن قبر یاد اکلٹ کرت پنن اخرت یاد چونت میون رحمت للعالمین تو اس منز کرا تو ست لٹ پنن اخرت یاد تو اس لٹ کرا تو ست لٹ پنن قبر مبارک یاد اے میانی چمانا یہ گو چونت میون پیغمبر جناب محمد رسول اللہ یمس ربن فرمو ولا سوف یوتیکا ربک فتردا یمس رب ون قیامت کے دو ایر فراسا کہ یا رسول اللہ یمس رب دبی میانی چمانا ما زاغ البصر وما تغا یمس رب دبی والضحا واللیل اذا سجا یمس رب دبی واللیل اذا یغشا والنہار اذا تجلا یمس رب دبی علم نشرح لکا صدرک یمس رب دبی الرحمن علم القرآن یمس رب دبی یاسین والقرآن یمس رب دبی یا ایوہ المزمل یمس رب دبی یا ایوہ المدسر یمس رب دبی وما ينطق عن الهوى ان هو الا وحی یوہا یمس رب دبی وما رمیت اذ رمیت ولیکن اللہ رما یمس رب دبی من جوانا ید اللہ فوق ایدیہم آمین بھائی یلی تو ست لٹ آخرت یاد کری نبی سیدس غلامس کچھ لٹ پج دنیا اس مل پنن آخرت یاد مگر یہ کون چت میں مین گوش پاکن کر برابر یا اگر مشروع یہ مشروع چت میں مگر مین محبوب العالمن مشروع میں اسلاف و مشروع اسلاف و مشروع لکی توی دس کریک تمو بزرگانی دینو تمو یارو تمو وفادارو تمو دس کریک دبک یل اندر جلونی گئی یل اندر وجد آو تمو دس کریک کریک کیا دیسا یمیائی پرموک یمیائی ونک دبن آمندان می لوگم بے خبر می لوگم بے دام چوی گنی اقصد کرم نو بندگی اقصد کرم نو بندگی رودم نے ہے کوس دربدا رودم نے ہے کوس دربدا دم چھی گئی مت مت تو کر دم چھی گئی لک چار سوری زائی گو لک چار سوری میں زائی گو گر گر گوانا میں کیا بنیو گر گر گوانا میں کیا بنیو مسجد ازا مجرم نبر مسجد ازا مجرم نبر دم چھوئی گئنی دم چھوئی گہنی ماں رات اس دو ہس میں کری گنا رات اس دو ہس میں کری گنا ون آس چیئی نش دم پنا ون آس چیئی نش مگر لا تک نہ تو زم خبر لا تک نہ تو خبر دم چھوئی گئنی پانو دم چھوئی گئنی وہ بدکار وہ شرمند چھو بدکار وہ شرمند چھو آکھ
آخر بچو نہیں بند چھو آخر بچو شوبیان روزون درب در شوبیان رو دم چوی گنیم خوب کر دم چوی گنیم دم چوی گنیم نفسی بدن کرنم عذاب ون کس ون کس پنن خیر شر ون کس پنن خیر شر دم چھی گئی دم چھی گئی مگر دمس توبہ کرس معافی منگک ذات ذل جلال حضرت پت کر مگر کیا پتہ پگوک دو نصیبس آشا کرو زار مند چس گری مند چت چس گئے آگو ملو سی طبیب آگو ملا سی طبیب بج بج چلی خوف ڈر دم چھی گنی دم چھی گنی پرہیزگاری پد گو تقوا انانیت نش دی نجات اللہ ریاکاری نش دی نجات پروردگار اگر کان تری بج نندر اس وتھ کز بج تری بج کان ڈائی بج وتھ تمس کیا ضرورت چھ بیس من چھ سا یہ کمس چھ پتہ بے کمس پتہ کن امس بگر بہ تری بج وتھ بہ دہی بج وتھ یہ اخ شیطانی حرب کیا اپ شیطان امس اٹیک کھانا نماز پڑھا دپان ظاہر بہ مگر قرآن فرما فوائل للیل کی نماز تم یم نماز پڑھ تہ کت گھ تم گھن نماز پڑھ تہ جان مطلب کی نماز منافق تمو تہ پڑھ نماز مگر تم فرموک ان المنافقین تم چھ ناری جہنم کس تم مطلب کیا ڈپینڈ چھ محبت عقید محبت تخوا ولس مس تم کر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ مال اون اللہ تعالیٰ سندس نبی سندس دربارس من ام بروٹ چن حضور و زوین کرم سوال من تو کوتا انو کیا انو کوتا تھو انا انو تو تھو کات کیس تھیو ام دو گئی پارو کی حضرت رضی اللہ عنہ اس گری خیال دبن آز نمبو نصف اوار تو نصف تھاو یہ کیا ام دو حضرت صدیق اکبر رضی اللہ عنہ مال کم ہی پوین حضور و فرمون اے عمر کتنا لایا ام شنام ونن یوتا یور انو یوتا تھو صدیقی اکبرس یہ سوال گو ام چاہے کم ہونا یا زیادہ ہونا ام کیا فرمو یا نبی اللہ یہ کیا تھا گھر اوسم تیونو سلیم
ییمس سالم وون یہ گوا وون بروڑ کی نہ گو پا بنا برو فاروق اعظمن علی بوز یہ سوال زبر باز میں بھی آز گس صدیق اکبر اس بروڑ مگر آج تے حکوز نو ایم سوال سید بروڑ گے نا توست مال ان میں زیادہ کم سن حضرت سیدنا صدیقی مگر جو ہی یہ سوال ہو گیا ایم سید گوی بے یہ پتہ ایم سید گو نہ یہ بروڑ صدیق اکبر رضی اللہ عنہ اس کے فرمان اے صدیق آج بھی میں آپ کے آگے نہیں چل سکا یہ لوہ عدت وہ جبریل امین در خدمت جناب محمد سلام کرن کائنات کس پیغمبر علیہ الصلات اور فرمون اس ونس کیا ونس تنس اے نبی اللہ اللہ تعالی ہس چی ونن صدیق اکبر اس ونیو رب چی سوزن سلام سلام یمس رب سلام سوز مقام کیا بے دپس یس حالت ونکن چھے یس حالت نے گھر ما تھون کی رب چی دپا ات پر چھک می رئیس صدیق اکبر اوتس دن میان محبوبہ ربس دپیو اگر ام خود تہ کمزور حالت آس ہم تو تہ اوسس رئیس گو یم تکوا ول یس تہ کام کرن کنج بابت حضرت اللہ جل شان سن اتی ون پروردگار رضی اللہ عنہ یم گئی مے رس تہ بہ گوس یمنی ون ارجعی الی ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي نیمون پروردگار اے میں نوجوانو تقوا ول اسم گڈنک صفت کیا خوف ہے کم سن ذات ذل جلال حضرت یس خوت ذات اس یون مین وحب صاحب یس خوت ذات اس تس خوت عالم اد کون جل انسان کیا جی چھو خوزر پروردگار تو یم صفت فرمو حضرت علی المرتضی کرم اللہ وجل الکریم تقوی والن دپن یم چھ کمس پیٹھ تہ شکر کرن یم چھ کنات پسند آس تقوی ول چھ اویس رسول اللہ دعا کر اللهم امتنی مسکینا یعنی ربا علم دنیا نیرک نیک بو کیا گو سزا سنا مسکین علم تا تلک تا کمن سن عائشہ صدیقہ رضی اللہ عنہ ایتاچ نبی کیا ہے انہوں مالدارن الحساب ہے پروردگار مسکین ناسن سا جیوری گمی جنت اس مزدہ خبر بیجا فرمون عائشہ یمو وشت میں جس نبی پاکس کیا گنڈیت شکم مبارکس کنی گنڈیت ماشی تو اگر بو ویت اگر بو ویت حضور فرما اگر میں چاہوں یعنی کیا اگر خدا ویت بلکہ حضور علیہ السلام فرما عائشہ صدیقہ رضی اللہ ناس عائشہ اگر بو ویت ہے واللہی اسی کوئی آد پہاڑ چھلا یہ بکناول بانس بات بات مگر مجھے ضرورت بل تو سیرون حیات الدنیا والآخرت رب دپن سکھوس مے بدمے رزق تپر یپر نہ اے دبا مالس دیو زکات چھنا مدو مگر بیل پنن وہر واتن بن پان گڑن میل پن ویر واتن بن دیوان کہیں مگر لکن چھس لچھس گئی پنچ شت دہان لچھن کو دو کتی وند اکس انسانس پنچ ساس اہن عام انسانس مز کتی مگر اس دن خاطر تیار مگر قرآن کریم فرمو دپن یہ مومن چھنا آسان یم چھ پنیس مالس پانے زکات کڑن
مالس دن سیت چھن زکاة دن سیت چھن کمی گسا کت پوئت ایلی باغ وول چھو باغس کیا کر کٹوئی کیا شکر ایچھا لانجت ساٹان کی ایچھا لانجت تھاما اکل کیا گس بانے ادگوز گسن مال لنجت سچنس ادگس مال کم گس مگر یلی پت مارچ اپریل ہو چھ یمن یشتراوان نظر دمان چھ کٹے چھ گمس سیدی لنجت سچنس چھ گمس سیدی مے دمس کیوز دبن آج چھ پھلائی جان گو کٹوئی کرنے سے چھو مالس کیا گا تھا ہوریر اتھائی پوٹ چھو کٹوئی چھا اگر دہن لشن بیچی دہن لشن مچی پنچ ساس چھے دی لشن دون پنچ ساس چھے دی رب چھے دبا یم چھے پنچ ساس دیتی آئین دواری گا چھے بل پنچ لشن مگر یل چھے آشی اکبر یقی یل چھے جتھوئی یلی چا مالی کرت خارج از راہی زاکی پاکی حضرتی اوائی اوشت بزرگانی دین مال چھاڑان یہ اس کناتی کرانا کیا اس کرانا یہ من اس پتا یام یہ مال اشنش آو خبر یہ ما بین سانی خطر و بالی ویلو لکل ہمزتیل لمزہ اللذی جمع مالو و عدد الحاکو حتی زرتمل تم کم کر حلاک مالن پنی یہ تام تمو پنن ٹھکان لوب کہتی پدہ پہن دیم مال دیم ہاو اوی فرمو محمد رسول اللہ دبن سوی مال چپنن یس لوگ پرون گوت دارت سن سوی مال چپنن یس کیو شرپیوت مگلو سوی مال چپنن یس مال اللہ تعالیٰ سے واتماز خرج کرت پانو ونوش کس مال چھت سے کرمت تیار سما چھت سوی مال تم تیار کر کر بینکن من بند کر کر میان بایا میان جوانا میان دوستا ملا اگر نہ پتا چھئی کے وری گچت کر مفتی سبس فون وریز گچت کر امجیدی سبس فون ایمیز دبی چینا چانی گام کروشن چراک اچھنا یہ میں گام چرونک اچھنا یہ میں گام شوب میان بایا کر عزت ایتن علماء کرامن کر ایتن علماء کرامن عزت ربنا فرمو نبی پاکنا فرمو صلی اللہ تعالیٰ علیہ وسلم دبن علماء نیند صحبت اسمز شوبی ہوا میان بایا تجنا چست بطالبی علم مراد کی تچھی مئی علماء مراد تچی یمی علم چکیا پتا چھائی یہ امجی دی سب چھکیا سمان حسی دیت مدسر سر مگر اس میں پتا ہی کیا چھو میں نے بایا یا بچے شوب چانے علاقچ یا بچے رونک چانے علاقچ یا بچو مبارک یت علاقس من یت چراغ چنو مدار پتا اسمن کے فسألو اہل الذکر ان کنتم لا تعلمون رب چی دبا گر نتب پتا چھئی کنی مسلچ کنی خبر چھئی تل گرد ربط یمنی علماء کرامن کن یمہا گرنی چھئی یمہا گاشرامنی ہمی سوان دبوز حضرت میں شیوتا مال ات مال اسمان تمہیں مکت پوچھ زکاة تائری پھیکی دی تائری مگر ایم خطر آشد میں چھئی ایم زین ایم خطر آشد میں چھئی ایم زین تاوی بزرگانی دین کیا کران کنا کیا اس کران ایمو اسن مال طلب کران تقوی وولیوس آسن یہ چون مال پت پت آسن کی بلکہ مالی چوئے بس پت پت آسن شنا اے اشکیز نا ات قرآن اس بڑھ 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 اس کیاز نہیں من کلامن پڑ یقین رب دب تو کھوچو میں رزق دی میں تپوری اپوری نو گمانے اس
ہے یہ چھنہ خدا سن واد مگر اس کیا اس نے اپنا اپنا کس چیز کی تریم چیز فرمو علی المرتضا کرم اللہ وجل کریم کریم دپنی تقوی وول چھپانے زندگی گزاران قرآن مطابق امس ونن قرآن ولا تقرب الزنا انه كان فاحشة وساء سبيلا اے مسا گزت بے حیائی کریم گچنج گئن کتا یم چن زبن چشم کی ہور کن تلا اوے او سانن بزرگن اسا کیا درامو فرموک اخ نظر تروت جائز دویم تروت تے شی گناہگار دویم تروت کیا سب جو دویم نظر تروت غلط نظر وچھی دل کیا بول بزرگانی دین کیا اس کیا اس یمنا ون کیا اس دلیل تو قرآن چھنا ون یمنا ون تو کیا چشم بون کن ترا مطلب قرآن چھنا ون کیا اس ون قل للمؤمنین یغضوا من ابصارهم اے نبی علیہ الصلوۃ والسلام تو فرمایو یمن مومنن دبک پن چشم اسو بن کن تھاوا یم تقوی ول چ زندگی گزارن مگر یم چ گزارن کم مطابق قرآن مطابق حدیث مطابق لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنا اوے آئے سو بزرگ سو جوان جنید بغدادی اس نش دبنی چو دوز ہاتھ کرامات آون امی سل دو جورا گیا دے یہ وہ تو جنید بغدادی اس دبنس لکچا اپز وانن کن تو چو خاون تے دبنس کیا دلیل دبنس بوسو سامت امی موجو میں دب لکوون سو چو دوز مز ہاتھ کرامات آون آز گو میں یو تا کال چپت بد پکا مگر چہوت نا اخ کرامات تھی کے جنید بغدادی وہ تز رحمت اللہ لے دبنس جماچے باسا کرامت گئی بچوس مرد زند کرن یہ ہوئی گیا دبنا احنز یہ ہوئی گئی کرامات دبنا اس نزدیک شیم کرامات لکچ کرامات چکز دو گئی میں پاد دبنا سجی دو دبنا سجن دوہن ما مشتز بھ نبی سنجی شریعت اس خلاف کرن سجن دوہن ما مشتز بھ سنت محمدی اس خلاف کرن ولو نانو جمانو بیکو پی پیرل پد پد مگر کمل پیرن یم شریعت استا دیا جنید بغداد رحمت اللہ تعالی علیہ دبنز والہز چما وشتز بو شریعت محمدی اس کیا کرن خلاف کرن دبنس نا دن ہمارے نزدیک سب سے بڑی کرامات یہی ہے اچ نبی سندس دین اس کیا کرن روچ کر پھالو کر اچ پن زندگی گزارا قرآن تو حدیث کس چیز کی ژوریم چیز فرمو علی المرتضی کرم اللہ وجل فرمو کہ یہ مومن تقوی وول جو ہمیشہ مرن خاطر سن تیار کیا سن کمی خاطر ہاں کھوچن چھ ست ب ہے بگوز اس نے مارن کیا جی میں چھنا دنیا ٹوٹ مگر مومن او چھ دنیا اس آسان کیا دس بلکہ فرمو رسول اللہ دبن مومن نہ چھن مارن بلکہ امی شی موت آسن گفٹ کیا سن توف آسن ایچ پروموشن ایک قسم چھ امید آسن ایچ ایک گھر بیٹھ وطن قل گچھن اوائی مومن خون جگرائی یہ موضوع کر استہار کیا کرے تا یسرا درود امام اعظم سن پٹ امام اعظم اس رات دوست کا پیڈاسن
اسوس چشمو کیا وسن یہ خون وسن یہ نو اوش کیا چھ وسن ایم چ چشمو خون وسن خون جگرائی یم وضو کر تستہار اتا پاک چت مے گژھن پاک چھ چت مے گژھن کیا جس چھ نا پاک پاک چت مے گژھن وضو چت مے کرن کیاز شنگت بے خودی من آرامس من صبح وتھ کیا بنا وضو بنا مگر تس کیا وضو کرن اس راتس وضو مزو خون جگرائی یم وضو کر تستار کرے مرن روٹ مرن روٹ زند دس مرن سون کیا کرے موت قبل انت موت ولا مر میان پایا مرن بروٹھ ولا اچ زند پان قبر اندر امس کت پت دنیا روزان ہس امس کت دنیا من خیال روزا امس یتن کان جنت جہور بروٹ کن دنیا من یہ پن چشم ہور کن تلا کیا دپن میرے وجود میں مصطفیٰ کی محبت بس گئی ہے بس گئی ہے بس گئی ہے بس گئی ہے امے ون شعر رحمت عالمین سولگن قربان میو رحمت عالمین سولگن قربان میو اس شفیع مسلمین سولگن قربان میو اس شفیع سولگن قربان چھم تمنا ہے وجیہن رحمتن للعالمین چھم تمنا ہے رحمتن للعالمین بوس جم ہاس پائی نازن نیری ہے اریمان میو بوس جم ہاس پائی نازن نیری ہے اریمان میو رحمتن للعالمین لیکن چھم تمنا یا الہی آئیزو انی تم بجا چھم تمنا یا الہی آئیزو انی تم بجا محشر اسمان محشر اسمان بس موہ گس کرن پرسان میو محشر میں بس محمد گس کرن پرسان میو رحمت زولے ای فرشتو رہنی ہوں جس چھنیو ای فرشتو ترہ جس چھنیو امتی مصطفیٰ لو میں کری تان بوستان رحمان میو مصطفیٰ لو میں کری تان بوستان رحمان میو گس گن کر مزمی زان مصطفیٰ
نظام مصطفیٰ دفتر ایوان نعمت شبی ہے قرآن سوہن دفتر ایوان نعمت شبی ہے قرآن سوہن رحمت محمد مصطفیٰ یم میں تو ٹوٹ سائی ہوئی ختم محمد مصطفیٰ باخدا کو تن مکمل دین دے باخدا کو تن مکمل سنگین کرے تس شفیع مزنی سنگین تو میں نے دیو میں نے بدر کو یہ میں سے بندس مز یہ میں استقوا وہ لس مز یہ چور صفت آسا تم سوچ محبت کرن کو ذات پاک حضرت اللہ اوے فرمان رب ذل جلال دپان یم عمل صالح کرن پچھس بہ لکن ہندن دلن مز تمن مومنن ہند کیا تراواں محبت تراواں ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپان فرمو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا احب اللہ العبد دبن حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرمو جناب نبی پاکن صلی اللہ علیہ وسلم خدا یل کنس بندس چو کیا کر یم نے بندس یم زندگی گزر کنس نقش قدمس جناب محمد بے قرآن مطابق نادا جبریل اے جبریل ذکر ندا ذکر ان اللہ یحب فلانا بہ سا چھ سی فلانس سی کرن کیا فلانی بندس سی چھ سی بہ محبت کرن اے جبریل فأحببه فيحبه جبریل اے جبریل ست کر امس سی کیا محبت کیا امس سی محبت کرن کس پروردگار عالمین جبریل ست کر امس سی محبت ست تھون یہ ٹوٹ مگر ٹوٹ تھی پروردگار تم سی یس کھوچن والا ہے خوف خدا ڈرا اللہ تعالیٰ تمس سی خدا کرن کیا محبت کر اے جبریل ست کر امس سی کیا فینادی جبریل فی اہل السماء ام پچ دپم پروردگار اے جبریل یل وچ سی محبت کر وین کر آسمانن من منادی وین سیوت کے یم آسمانن من تمن تمن دپک رب چھ فلانی سی محبت کر تھی کرو امس سی محبت نوجوانو نانو عزیزو فرماوا فی اہل السماء ان اللہ یحب فلانا فأحبه فيحبه اہل السماء اے آسمان والو تھی کرو سا امس سی محبت گویا امس سی ون عرشک ملک تہ محبت کران زمین کی یم جوان یم عزیز یم جرند پرند یم یار دوس مین یم تہ چھ پت پانے امس سی کیا کر محبت کر وی کیا کرو دنیا ذات پاک حضرت خوف خدا پد گو یہ بو صبح السلام خیر
یہ گژھ بیدار یہ گژھ ہوشیار یہ نیر مسجد یہ کر یاد ذات پاک حضرت اللہ جل شان تو وقت کیوں میں نو عزیز ساتھیو اوی تحریک صوت الاولیاء جائے جائے گسد ڈگر ڈگر گسد نگر نگر گسد خان پت خان مسجد پت مسجد پھیرت یمن جوان انوانا مگر سیو دشن کھووی ات پیٹ تو چھو یہ چھو صحیح اس تی وات رٹمس چھو یہ چھو صحیح وات ون آپرائے وہ دشن کھوور بیاک توکن گزن توکن کر کنارا کشی بس رٹ تحریک صوت الاولیاء دامن ولین ہن دامن یمن اولیاء ہن دامن یتی گسو کامیاب وکونو معس پکو کمن پت پر علماء کرام کن کر رجوع یمن پرسو حضرت صحیح کیا چھو پرسو سی منسا اس کیا کر اس تھے علماء کرام اوی تھے ایک مرکز اوی تھے ایک دار الافتاء اوی تھے ایک یم چیز تاکہ یہ جوان گسن پریشان گسن کرن تیار اس لیے یونٹ کریم قائم درسگاہ کریم قائم لائبریری کریم قائم پنن بچن دیو درسگاہ تعلیم اور یم ہچنے وہ قال اللہ وقال رسول حب نبی دیو پنن بچن کیا ان کے جو حب نبی یوان نبر کڑن خدا کی قسم ان کے جو حب نبی یوان نبر کڑن کیا تم تم چھ دپم پہرس ہے است تو ہی است اگر یام تم مسجدن مس پت زال چھ تراوان اس لیے تمن نشت بچو مدیو تمن جائے پنن حنفی مسجدن اندر یمزن اہل اعتقاد چھو پچ تمنی مسجدن مز لڑائے گا سا فتن گا سا فساد گا سا یتمز رات تام اوراد اس پر تتمز شنو اوراد یمان پرن یتمز رات تام درود حضور اس پرن یمان آز شنی یمان پرن کے اس لیے میں جوانو اتھیو پان واج پان وچو صبح سلی پان پریو انشاءاللہ مسجدن مز با جماعت نماز دائی صبح کریو قیم اور ذکر و اذکار تھے جیری تسیری سانین دلن میلے سکون اطمینان انشاءاللہ اس گسو دنیا اس مزد کامیاب آخرت اس مزد کامیاب اور آل جو اچ بیمار دبن برادر چکا دسمت یم بیمار تمن کرن شفا ذات پاک حضرت اللہ جل شانہ مسماتی خیتی بیگم بیمار ہے اچھا ختیجہ بیگم بیمار ہے دعائی شفا کے لیے درخواست ہے تیشا ایسے پروردگار عالمین کرن امس شفا کاملہ عطا رب کائنات کرن امس جل جل شفا کاملہ عطا مزید کرو اس تمام بیمارن دعا انشاءاللہ اللہ تعالیٰ کرن تمن سارنی بیمارن شفا یت جماعت اس کرن نارز گلزار صلی اللہ علیہ رسول وسلم علیک لا اللہ صلی اللہ یا لا وسلم علیک یا اللہ صلی اللہ پریانات تس شاہ مدی دل اس اندر میں گس تیت لول آسون صلی اللہ ہر
رود نیر تو سو کچھ نو بہار سن اللہ صلی اللہ یا رسول اللہ سلام بوند زندگی تیند سوجود سو کچھ یا چار سن اللہ صلی اللہ یا رسول رام سب کر سن خرید مدینہ کچھ بازار سچمنا کب تئی ایمان میون توئی گچی نا سو خود ڈوٹا سن اللہ صلی اللہ سند دیدار سن اللہ صلی اللہ یا رسول اللہ حبیب یا نبی چار کر ازلا جا دستگیری پروردگار کر دین لدن دادن شفا مرض دارن مرضن شفا قرض دارن قرضن ادا یا اللہ یس ختیجہ بیمار تمس کر شفا یعنی ربا میس عزیز برادر بند سو کرن آزاد یعنی ربا سو کرن تم قدم آزاد خدایا بیچوس بن برادر بیمار ربا تمس کر شفا اے ربا شفا یہ کامل کرو خدایا سانین بیمارن شفا ام جماعت کن بیمارن شفا اے ربا نمن علمان سائی پوشنا نم حاضر تھوک سلامت یمو یت لول بر قدمی در میں سخنے مولا یون لول کر قبول خدایا خرشید سب تھون سلامت اے ربا یون اہل و عیال تھون سلامت یعنی خدایا یم تحریک سید وابست جوان اے مولا بزرگ یم سری تھوک سلامت یعنی خدایا یین خان کر آباد یعنی خدایا یین خان کر آباد نگینہ زوج مشتاق احمد حاجی خالہ بٹ دعائی شفا پروردگار عالمین مگان جی من کر شفائی کاملہ ربائی من کر شفائی آجلا میانی خدایا مگان جی اندر من دادن کرو خندریش نبری من مرزن کرو نبریش سانین بیامارن کر شفا یم جماعت کن بیامارن شفا یمویت لول بر قدم درم سخنے یہند لول برن کر قبول یم یتاری کا سید وابستیم توک سلام خدایا یم محنت کر قبول خدایا یم تو خوش تو خوشحال خدایا یم مسجد امام تون سلام نم مقتدی توک سلام نم منتظمین توک سلام نم یار دوست رفیق توک سلام یم ذمہ داری تو دا کر نشتین خان تی کر آباد بے اولاد اندر اولاد مزای سب موج گزرے من رب تمس کر مغفرت تہز قبر کر پر نور امس کر لری لری جنت عطا سانن اماتن تی کر مغفرت حضرن ہندن اماتن مغفرت آمین و صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و علی و صحابی اجمعین چونکہ ایک پروگرام خطر کرنم عزیزو بالخصوص لکھ